عليكم. بعد بسم الله الرحمن الرحيم. أولا يشرفني ويسرني أن أرحب بضيوفنا الكرام، منهم 7 ونشكرهم الشكر الجزيل لهذا اللقاء. أزول فلاون أيضا السيارة تزميت يدي منا إليس راشد صغار يرحم ربي وبلادي مات يظل واحد إليس سميتي سينا سويران أصلا الوطن يزور الجوار الوطن يزور malheureusement يتوفى في رحم ربي في ربي جنات. Donc il a Lamine Drias يقيمون contact الواحد اللي تاع الزربة puisque لعبتينا يديو ذاك فرنسا يمنا يعني راني صوتا من روبنسون. Donc يتصل بيسن يشورا على كل حال. Donc كان فوش باش كنخدم l'événement هنا. Donc ماشي les anciens joueurs ماشي l'USMA qui organise, c'est un groupe de personnes نبغى يعني غاس فاجميت المرحوم عينين. Donc automatiquement on a fixé la date وسيني on aurait aimé يعني غتخدم الناس، ولكن مازال les jubilés المرحوم لان les joueurs وهذا ميزور سيدنا ça va être une organisation à part qui va être prise en charge soit par les anciens joueurs soit par l'USMA. ماشي الاول باش مازال ال championnat. المهم l'événement وسيني l'événement ذا مطرح أشواريا اسمي عندي وصار زمرات ديني يلعب سنيت يتشجع مليح les joueurs نا شبي غوق يخدم ماتش نتينا من زوم يدي تكارن باش كتمدع les courage les joueurs نا مداير. Bon اسمي ثلاث l'équipe على كل حال y avait des hommes, des grands hommes qui ont couvert l'équipe du USMA وقت juste la période اللي كاش يلعب رشيد صدات الى المولى وليد هذيك ربي الخير comme président، لا نكير comme vice-président، الا العايز مخلوفه في رحم ربي، الا الحسين عبد الله، الا محمد الجواد، الا تجبر ندرياس الويام la composante المهنية كاشو يكوبري la période les joueurs l'USMA les années 80 83. وإذا كان رحمن وإذا كان مثلا يرحم ربي وإذا كان أسمك ربي العمر. Donc أدعو مرحبا سيدي مرة à la tête monsieur le président d'APC et ses collaborateurs, tous nos chers invités. أتسمسير كان باللي l'événement حضرون des anciens joueurs et vétérans qui, malgré leur âge, leur handicap ou s'intéressent. Je citerai entre autres Dacha Biche qui a fait ses preuves en tant que joueur de l'USMA, Omar Zaidi, c'est-à-dire c'est tout le monde. ولكن تركيا على كل حال وين نعرف استفادة مع ماشي بس. Donc يعني أعطيكم الصحة أنت وزينة في l'événement وطويل غرف الأول. Encore une fois, je vous remercie. Je remercie les personnes d'Annaba. Je remercie la fille المرحوم رشيد زرات. إلى تحب تعطينا كلمة تفضل مشكورة.